میں ہاں تہاݙا اپݨا ممتاز شام، اور تساں یوٹیوب چینل وی ممتاز شام ݙیہدے پئے وے۔ تاں حالانکہ میݙا منہ اس ݙیکھݨ دے قابل نہیں، لیکن تہاݙی مہربانی، تساں ݙیہدے بیٹھے۔ تے سارے نال عامر عباس درزی صاحب، بہت اچھے درزی۔ تاں اے 2 منٹ ٹائم کڈھ کے سارے کول آئن حال احوال پچھݨ واسطے۔ تاں اساں یوٹیوب تے سیٹنگ کریندے بیٹھے ہیں تے کوشش کریندے پئے ہیں بھئی میں لائیو آواں۔ تے آ نہیں ڳئے۔ آ ڳیا، آ ڳیا۔ متی دے بعد ان سبسکرائب، ٹھیک ہے۔ بات ݙیکھ کیا میرے بندے سبسکرائب کونی کیتے ہوئے، انہاں کوں وی لائیو آندی کھڑی ہے، صرف ساݙو آندی ہے۔ ہاں۔ سبسکرائب کر، میں کٹ سارے کٹ کر۔ ہݨ نا شعیب بھائی، میں بھڄیندا پیا فیس بک وچ۔ لیکن فیس علی جیمز لکھ۔ او میں فیس بک تے ݙے چھوڑی۔ لائیو سٹریم ہے ابھی، اگر میں باقی کیتے۔ سرچ کرے ممتاز شام۔ یہ بھی آیا سی۔ سبسکرائب دا آپشن آندا تلے ݙیکھو۔ ہاں۔ یہ چیز میں ݙیکھݨا چاہنا۔ Live chat, share, report, down loading, save. ون بندہ واچ، ٹھیک ہے۔ سبسکرائب کر۔ تے ہݨ تینوں نال واچنگ لکھی بیٹھی ہے۔ ہاں؟ الا۔ ہاں، میݙا الاوݨا ضروری ہے۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے۔ کیڑھی جاہ توں آئے ہو چاچا جی؟ منگر کوٹ چوں آئے ودے؟ موٹر سائیکل ٹھیک کراوݨ آئے ودے؟ امتیاز بھائی کول۔ تے تہاکوں کتنا عرصہ تھی ڳئے موٹر سائیکل ٹھیک کراوݨ؟ تقریباً ساکوں تھی ڳیا ݙیڈھ پونے ݙو سال۔ کیویں، اچھا مستری؟ جی ہاں، اچھا۔ رزلٹ اچھا ٹھیک؟ تاں۔ اچھا۔ اسیں نوتک دے اندر رہنے۔ تاں ساݙا رکشہ خراب تھی وے، ساݙے کول ݙو رکشے ہن تے ہک موٹر سائیکل۔ جیلے رکشہ خراب تھیندا ہے، موٹر سائیکل خراب تھیندا ہے، تاں اساں امتیاز کول، اس ٹائم is کار سٹینڈ دی دکان ہے۔ صحیح۔ اے اس ٹائم the اساں، بلکہ پہلے پہلے نہیں آ۔ صحیح۔ امتیاز مستری، ہاں، اے پہلے پہلے نہیں آئی۔ نہیں آندا۔ ہاں، آپ نے کو شیو کروا ڳیا۔ انڈر شیو۔ تلویں شیو کروائی۔ اس ٹائم میری قیمت زیادہ ہئی۔ پہلے پہلے نہیں آئی۔ نہیں تو بعد ولا ایک ولا اکرام دے نال ہی دکان آ ڳئی۔ اکرام نہیں بیٹھا؟ ݙوجھا۔ خیر ہے۔ میں ویسے تے کہ اللہ پاک ݙیوے، بندہ پہلے کیویں ہوندا تے بعد کیویں ہوندا۔ ضروری نہیں ہوندا بندہ ابتدا توں کوئی او ہوندا ہے۔ ٹھیک ہے۔ ہݨ ݙیکھ، میکوں 2 سال تھی ڳئے نے یوٹیوب تے، اے میرے ذہن وچ کونا پئی میں یعنی کہ یوٹیوب تے آساں۔ پہلے تاں سارا ݙینہہ تاں کرکٹ لوک سی کریندا۔ ٹھیک ہے۔ ہر کہیں کوں پتہ ہے ابتدا دے وچ بڑا کیویں۔ ٹھیک ہے۔ تاں پہلے پہلے امتیاز نہیں آئی، باقی کوں اکرام ہی کوں شیو کراوݨ ڳئے۔ تے بعد اکرام ہی کوں صلاح ݙتی، توں ایویں کر، توں میرے کول نہ ایک کم سکھ۔ اے عیسیٰ لا موٹر سائیکل والا۔ اس توں بعد وت ایکوں شوق لڳا، اے وت انہاں کوں شکل رکھی سی، اکرام دے اڳوں شکل رکھ کے، تے وت اے ولا موٹر سائیکل والے جن، اے 4 سال ہی موٹر سائیکل دکان تے لائن اپ سٹاک۔ 4 سال توں بعد ہی وت یہ تھڈو درزی والے چاہیے۔ ہاں؟ یہ تھڈو درزی والے چاہیے۔ ہاں، یہ تو نا، یہ پہلے نا، یہ سدھا، یہ اوپر شاپ۔ ابتدا۔ تݙاں جیڑھی ہݨ اے جیڑھی مارکیٹ بݨی کھڑوتی ہے، انارکلی۔ اتھاں کش کونا ہئی۔ اے دکاناں شکاناں کونا ہن۔ ٹھیک ہے، ابتدا جیویں کچا راہ ہئی، تے دکاناں شکاناں کونا ہن۔ نال الفت شاہ انہاں کوں پچھوں دکان بݨا ݙتی۔ کجھ کاریگر اتھاں ٻلہائے ہوئے ہن، تے وت ایہو جہے بندے سکھدے ہن۔ سکھ کے وت ہول مارکیٹ بݨی، وت انہاں الفت شاہ پہلے پہلے ایݙوں دکان پاتی، انہاں کوں پا ݙتی۔ جتھاں ہݨ انارکلی بازار توں ݙٹھا ہوسی۔ اس سائیڈ توں ننگی دکان انہاں دی ہوندی ہے۔ یعنی کہ آس پاس دکاناں کونا ہن، ہک خالی دکان انہاں دی ہے۔ تے سارا ݙینہہ اتے کپڑا سیندے ہن گرمی دے وچ۔ ٹھیک ہے۔ اڄ ماشاءاللہ پہاڑ دے منہ والا۔ اڄ کاریگر ہے اچھا۔ اچھا، اتے نا او وی آندے پن شعیب بھائی، جیویں یعنی کہ فیس بک دے اتے۔ لائک وغیرہ۔ ہاں، اتے کمنٹس۔ ٹھیک ہے۔ اے میں چھکی ہویا ہے۔ گروپ وچ شیئر کرنا ݙیواں؟ گروپ وچ؟ نہیں، نہیں، میں گروپ وچ کون ݙتی۔ یار، ݙتی ہے۔ یار، میں کوئی یاد کون ݙیوݨا۔ نہیں، میں انہیں پوسٹ کیتی ہے۔ نہیں، او پہلی ویڈیو آئی۔ یار۔ اے گروپ وچ ہݨ ویندی پئی۔ اچھا۔ اے جناب عالم جہانگیر صاحب ساݙے نال ہن اس ٹائم، بہت ہی اچھے کاریگر ہن اور اے کپڑاں دی سلائی کریندے ہن، درزی ہن۔ بہت بڑے درزی ہن، اچھے درزی ہن۔ اور الفت شاہ کوں سارے ڄاݨدے ہوسو، الفت شاہ صاحب نوتک انہاں دے شاگرد ہن تے کافی یعنی کہ نا پرانے شاگرد ہن، نویں نہیں۔ انہاں دی بربادی کیتی نے تے ہݨ انہاں تے بربادی کر کے تے ہݨ اتھاں اپݨی آبادی کرݨ آیا۔ شاہ نے کہا نا، اے قوم نال لڳی کھڑا بتی۔ ہݨ لوکاں دی بربادی کر۔ تے مشیناں تہاݙے کتنے چلدے پئے؟ یار، ہݨ مشین نہیں چلے نا۔ یار، غلط ڳالھ نہ ہووے۔ آ میرا، تہاݙے کتنے مشیناں چلدے پئے؟ تہاݙے کتنے مشیناں چلدیاں پئین؟ توں آپ کتنے مشیناں چلیندا تے لوک کتنے چلیندے؟ میں ہک مشین چلیندا۔ او توں اپݨی ہک مشین چلیندا۔ ہاں، ٹھیک ہے۔ اچھا، او جے تہاݙی مشین چلیندا ہے، بس روز چوکھی آمدݨ ݙیندا۔ چنڳی بݨ ویندی۔ اے ایندا انٹرویو لازم ہے نا، اے جمشید دا لازم انٹرویو چاہیدا ہے۔ ہاں، مشین ہے یار، ہک منٹ، اے مشین ہے، اے کھرا تے پیا، اے مشین ہے تے کیسے؟ او مشین پئی ہے، ہک مشین او پئی ہے۔ او مشین کیا ہے؟ تیری او مشین پئی ہے۔ اتھاں ݙیکھ۔ اتھاں ݙیکھ کھڑا۔ اچھا، اچھا۔ چلا، چلا، مشین آپ چلا۔ اچھا۔ ایہا شاید یار لوک ݙیہدن، ویو کریندن، لائک ݙیندن۔ جمشید کوں یار کافی عرصہ تھی ڳیا کم سکھدے، لیکن اساں انٹرویو گھنسوں، تساں اتنا لیٹ کیوں؟ اوئے ڳالھ سݨو کیا؟ کیا ناں ہے تہاݙا؟ جمشید۔ جمشید۔ کیا؟ او نا ایندے کوں انٹرویو کریندا پئے، ایکوں 25 سال تھی ڳئے سکھدے تے اڳلا ٹائر نہیں فٹ کر سڳدا۔ نہیں، ایندے استاد دی کمزوری ہے یا ایندی کمزوری ہے، کیا مسئلہ ہے؟ تے ایندے انٹرویو کریندا نا، او ݙسیندا نہیں پیا ساکوں۔ تاں پچھدے ہیں امتیاز کولوں، بھئی تہاݙا جیڑھا شاگرد ہے، 25 سال تھی ڳئے، اے تہاݙی کوئی کمی پیشی ہے یا ایندی کمی پیشی ہے؟ کیا پتہ ہے یار؟ 25 سال توں اے کیڑھا کم کرا؟ توں تاں استاد نے لائق ہے۔ محترم، ایندا ہک شاگرد ہے، اوکوں 25 سال تھی ڳئے، ایندے کول کم سکھدا، لیکن اوکوں اڳلا ٹائر فٹ کرݨ دا ݙا نہیں آندا۔ تاں پچھدے ہیں امتیاز کول، تہاݙے شاگرد کوں ایہو جہی کیڑھی بیماری ہے یا کیا مسئلہ ہے اوکوں؟ ہاں، ݙسا اوئے۔ نہیں، ݙسا۔ یار، ݙسݨا جی تھوڑا تھوڑا یار، اسے۔ یار، ݙس تے صحیح، ویسے کیوں نہیں سکھ سڳدا؟ نہیں، بڑا ایندے دماغ دا، ذہنی توازن دا خراب ہے نا۔ کیندا؟ کیندا؟ شاید ذہنی توازن خراب ہے۔ نہیں، اے امتیاز تو سیریس پچھدا پیا۔ اے ڳالھ سݨ۔ آپ آہدے میں لائیو ویڈیو چلائی کر یار، اے کیا مطلب ہے؟ انٹرویو چاچا نہیں ݙیندے۔ نہیں، حق بݨدا ہے، انٹرویو حق۔ ݙے، عامر بݨدا ہی نہیں بݨدا۔ نہیں، اوندا ڳالھ سݨ نا، پتہ لڳ ونڄے نا انہاں کوں بھئی، انہاں کیا، تے اوندا ماں پیو کھٹی کرݨ کافی ہوندے۔ میں تاں اے پریشان ہاں۔ اے یار، اس دے بارے کوئی حل کڈھو نا۔ اوئے ذرا اے ٻڈھا پی نہیں، ایندا کھاتے کون؟ رات ہی کیوں پے؟ جماعتی ہے، نہیں ہے۔ نہیں، پورا کوئی نہیں، پورا ٻڈھا آیا ہویا ہے۔ اور آیا ہویا ہے۔ وہ تو چلو کام تے کرن بیٹھا ہے۔ یہ کام کرنا ہے۔ یہ مطلب چھوہر دا کم کرݨ آندا ہے۔ چھوہر بھٹے تے لڳے ڳی۔ اوئے روٹی the time چلا کوئی نہیں تھیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کھولو یار روٹی اپݨے جیڑھے بہانا تے گڈی۔ کوئی نہیں، کوئی نہیں، بھائی، بدھی ہے، کھولو۔ فوٹو۔ وہ آ گیا، آ گیا۔ ہاں۔ اچھا، سارے آئے اتے ترے چار ویو۔ کانٹے تیار کر کے، اوکے۔